محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما اللهم زدني فهما يا رب زدني عملا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. میٹھے مدنی پاک محمد دا میٹھے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سونا. میٹھے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سونا. او دا روزہ بڑائی سونا بڑائی سونا. او مقام بڑا سونا. میٹھے مدنی پاک محمد دا ہے جے نام بڑا سونا. سونا روزہ محمد پیارے دا. سونا روزہ
ਉਹ ਜਾਮ ਬੜਾ ਸੋਹਣਾ ਮਿੱਠੇ ਮਦਨੀ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਹੈ ਜਨਾਮ ਬੜਾ ਸੋਹਣਾ ਜਿਹੜਾ ਕੱਟ ਜਾਏ ਆਕਾ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਜਿਹੜਾ ਕੱਟ ਜਾਏ ਆਕਾ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਜਾਂ ਮਰ ਜਾਏ ਆਕਾ ਦੇ ਦਵਾਰੇ ਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਉਸਦਾ ਅੰਜਾਮ ਬੜਾ ਸੋਹਣਾ ਮਿੱਠੇ ਮਦਨੀ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਹੈ ਜਨਾਬ ਬੜਾ ਸੋਹਣਾ ਉਹਦਾ ਰੋਜ਼ਾ ਬੜਾ ਹੀ ਸੋਹਣਾ ਉਹ ਮੁਕਾਮ ਬੜਾ ਸੋਹਣਾ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀ ਨਾਲੇ ਉੱਚੀ ਬਾਤ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀ ਨਾਲ ਸੁੱਚੀ ਬਾਤ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀ ਜਗ੍ਹਾ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੁਹੰਮਦੀ ਦਾ ਐਲਾਨ